جی سر، ٹھیک ہے۔ ہفتہ کھن پہلے اساں لائیو آئے ہاسے، ٹھیک ہے۔ تے دوست میکوں آکھیس جو اڄ لائیو لازم آویں۔ تے اڄ اساں لائیو آ ڳئے سے۔ یکے دوستیں نال اڄ وت گپ شپ لینے ہیں، ٹھیک ہے۔ یکے دوست آ ونڄو ساݙی لائیو تے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ انشاءاللہ ہݨ ڈیلی بیس تے اپݨے یوٹیوب چینل تے ویڈیو اپلوڈ کریسوں، ٹھیک ہے۔ لازم ساݙے نال محبتاں ونڈیسو، ٹھیک ہے۔ وچ اس پورا سال مطلب نانگے کیتے سے، ٹھیک ہے۔ باقی ہݨ انشاءاللہ کریسوں۔ اللہ پاک کرم فرمیسی۔ ہک ہک کر تے آ ونڄو دوست ساݙی لائیو دے اتے۔ شکر تے، شکر تے الحمدللہ۔ آ ونڄو یار، ہک ہک کر تے آ ونڄو۔ ویلکم بھائی جان، ویلکم تھی ڳیا۔ اپݨا ناں ݙسیسو کمنٹ دے وچ، ٹھیک ہے نا بھائی جان، تاکہ میکوں پتہ لڳسی کیڑھا بندہ ساݙی لائیو ݙیہدا ٻیٹھے۔ محبتاں کہ میں پتہ لڳسی جو ٻیلی کیڑھا دوست ساݙی لائیو ݙیہدا ٻیٹھے۔ الحمدللہ، ݙو بندے ݙیہدے ٻیٹھن ساݙی لائیو۔ کمال محبتاں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ، آپ سنائیں، ٹھیک ہیں؟ خیریت سے ہیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے۔ رزاق ٹھیک ہے؟ رزاق بالکل ٹھیک ہے، الحمدللہ۔ وہ ادھر پاکستان ہے؟ ہاں، گیا ہے، آیا تھا ادھر۔ ہاں، آپ پٹھان ہو؟ ہاں، ہم پشاور سے؟ ہاں۔ صحیح، صحیح۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ کمنٹ کرو بھائی جان، کمنٹ، کمنٹ۔ کون کون دوست میری لائیو دیکھ رہے ہیں، کمنٹ میں بتائیں بھائی جان۔ اور سناؤ؟ لائیو یار، لائک تو کر رہے ہیں۔ خان جی ویلکم، خان جی۔ خان جی، thank you so much, thank you so much. Like بھی کر دو یار لائیو کو، لائیو کو لائک کر دو بھائی جان، بہت شکریہ۔ غلام حسین ویلکم بھائی جان، غلام حسین۔ مصروف ہے یار، بہت زیادہ۔ دل کی گہرائیوں سے ویلکم راشد۔